الحمد لله جی روزہ سانو گیا لاگت چلا دے ہن اگر چلا دے گڈی گئی ہے آ عبد الامیر موجود منے عبد الامیر موجود منے ماشاء اللہ السلام علیکم بھائی کی حالک الحمد للہ عالم تو کبیر حیاك الله تو ہن چلا دے انشاء اللہ چلا دے کھجورا لینا تسی کرو انجوائے دیکھو عمان دیا گلیاں يا ما شاء الله مطوى انت مطوى كبير سبحان الله بحمده سبحان الله العظيم صلوا على حبيب محمد اللهم صل على محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى اله يا سيد دوره تے آیا پہنچ تے اے دورہ وڈا سارے تو شناس دا اے دورہ وڈا سارے تو شناس دا ساڈے تے ہن نس چلاں گے اگر اگر دبئی دے بارڈر دے نال دبئی دا بارڈر ایتھوں جائے نا کم از کم وی گھنٹے دا راہ ہونا ہے گڈی دے اے روڈ نے ماشاءاللہ ایتھے چاہ دا کپ وی رکھیا ہوئے نا ڈیش بورڈ دے تے ڈلدا نہیں ہے پاکستان دے کھڈے دا کھڈا پاکستان ماشاءاللہ جو ہے نا کھڈے نال ہی کام چلدا ہے اے جی بابا مال شناسا اسی آگر پہنچ آئے ہیں گیٹ آگر دا تے ایتھے دورہ یہ دورہ ہے نا جو ایتھے دورا ایک روڈ دبئی نوں نکل جاندہ ہے کمان دو اے دبئی ہے ایدھر جانا ہے اے معلوم ہے نا دا ہاں معلوم ہے ہاں مشان عقر ہاں خط شناس دبئی ہے ہاں دبئی دبئی منا شايفين في بعد لوحة مكتوب 140 كيلو هنا في موجود ايوه 140 دبئی ہے دبئی دا یہ بورڈ دبئی جان والے 140 کلو ایوا زیادہ من دبئی واحد ساعہ انت وصل دبئی واحد ساعہ ہذا شہر وصل دبئی جن جن جانا ہے اے روڈ تو جاؤ دبئی اسی الحمدللہ ہن پہنچ آئے ہیں کھجوراں والی دکان تے ایتھوں لاں گے کھجوراں تے پھر چلاں گے کار اے دکان آ گئی الحمدللہ میں بھی تعدد لا بری اطلاع حاضر تلاں گے انشاءاللہ کھجوراں ہاں عبد المیر کیف اے دکان دا ویو ہے جی الحمدللہ اے ساریاں کھجوراں تے بسکٹ اے دکان دا ویو ہے ہاں وہ شری جی وہ تو ریال نفع ہے والله والله بس بياخذ ثلاثة جي مشان خلاص صباح الله هذا برابر هذا ثلاثة؟ لا غير ما في ثاني يابس يابس ما في يابس الجزين هذا زي ما في ثلاثة يا كتنا كا بجن؟ اقول لك هاي اشتري واحد احسن هاي يكفي هذا؟ هذا اشتري واحد احسن كم هذا؟ هذا 3 ريال واحد احسن مشان هذا 3 هذا واحد احسن قال جي هاي الحمد لله
چلو جی کھجوراں اسی لئیاں نے لے الحمدللہ تے اے کھجوراں جی ہن چلنے ہیں پھر واپس دکان تسی دیکھ لیے چلیں گے واپس گڈی چ راہ نے کھجوراں پھر چلیں گے جی واپس ਨਾ ਚਲੀਏ ਘਰ ਰੋਜ਼ੇ ਦਾ ਟਾਈਮ ਜਿਹੜਾ ਨਾ ਮੇਰੇ ਖਿਆਲ ਨਾਲ ਥੋੜ੍ਹੀ ਟਾਈਮ ਰਹਿੰਦਾ ਪਰ ਟਾਈਮ ਮੈਂ ਵੇਖਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਕੀ ਟਾਈਮ ਹੋਇਆ ਅਤੇ ਹੁਣ ਨਾ ਚਲੀਏ ਘਰ ਇਹ ਜਿਹੜੇ ਰੋਡ 'ਤੇ ਅਸੀਂ ਆ ਰਹੇ ਹਾਂ ਇਹ ਆਉਂਦਾ ਦੁਬਈਓਂ ਇਹ ਦੁਬਈਓਂ ਰੋਡ ਆਉਂਦਾ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਾਰਾ ਦਿਖਾਉਂਦੇ ਹਾਂ ਦੌਰੇ ਦਾ ਇਹ ਦੌਰਾ ਹੈ ਆਗਰ ਦਾ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਦੌਰਾ ਹੈ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਚੱਕਰ ਚੱਲ ਬਈ ਸ਼ਨਾਸ ਸ਼ਨਾਸ ਵਾਲੇ ਸ਼ਨਾਸ ਵਾਲੇ ਹੁਣ ਅਸੀਂ ਪਹੁੰਚ ਆਏ ਹਾਂ ਜੀ ਇੱਕ ਸੁਪਰ ਮਾਰਕੀਟ 'ਤੇ ਅਤੇ ਇਹ ਲੈ ਓ ਯੋ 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 کتنا پیسہ ارباب ادفع اليوم حساب ارباب ارباب ادفع حساب اليوم حساب ادفع ارباب الله كريم چلو جی ہوں لو تے چلیو جو ہوں لے کے ناس چلو اگو پیچھے نہیں ویکھنا ਖਜੂਰਾਂ ਮਿਲੀਆਂ ਨੇ ਲੱਸੀ ਵੀ ਲਈ ਹੈ ਅਤੇ ਅਰਬਾਬ ਹੋਰੀ ਅੱਜ ਮਿਹਰਬਾਨ ਹੋਏ ਸਿੱਧੇ ਦੁਕਾਨ 'ਤੇ ਇੱਧਰੋਂ ਉੱਧਰੋਂ ਨਹੀਂ ਵੇਖਣਾ ਦੁਕਾਨ ਤੋਂ ਹੋਇਆ ਦੋ
ਐ ਸਮੁੰਦਰ ਨਾਲ ਨਾਲ ਤੇ ਐ ਰੋੜ ਹੈ ਜਿੱਥੋਂ ਮੱਛੀਆਂ ਫੜ ਕੇ ਲੈਣੀ ਹੈ ਐ ਉਹ ਸਮੁੰਦਰ ਹੈ। ਐ ਬਾਜ਼ਾਰ ਲਾਇਆ ਨੇ ਰਮਜ਼ਾਨ ਬਾਜ਼ਾਰ, ਇੱਥੋਂ ਲੱਭਦੀ ਰੀਸ ਸਮੋਸੇ ਪਕੌੜੇ ਹਰੀਸ ਬਾਤ ਰੀਸ ਮੋਜ ਬਤੀਖ ਤੇ ਇਹ ਦੱਸਦਾ ਪਰ ਵੀ ਜਾ ਮੈਂਗੋ ਅੰਬ ਕੇਲਾ ਸੇਬ ਮੌਜੂਦ ਇਹ ਜਿਹੜਾ ਨਾ ਇੱਥੋਂ ਲੱਭਦੀ ਹੈ। ਕਿਰੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਟਾਈਮ ਮਿਲਿਆ ਤੁਹਾਨੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇੱਥੇ ਦਾ ਜਿਹੜਾ ਵਿਜ਼ਿਟ ਕਰਵਾਵਾਂਗੇ।